کوشش جاری ایں، جہد جاری ایں، ہمت جاری ایں، ہنی کس پجہ نیاریت منا۔ کوشش جاری ایں، جہد جاری ایں، ہمت جاری ایں، ہنی کس پجہ نیاریت منا۔ الما کئیت یک روچے کہ ہر کس پجہ کاریت منا۔ شراں شر و ہراباں ہراب گوشتگ منا۔ شراں شر و ہراباں مدام ہراب گوشتگ منا۔ ہر کسی ہمینچک ضرورت بیتگ، ہمینچک سرپد بیتگ منا۔ Welcome to my YouTube channel بزاں کہ انور غلام آفیشل۔ درائیں برات و سنگتاں وش اتک کناں۔ ہنچو کہ ہر وقت ما گوشاں کہ ہرچ ویڈیو ما جوڑ کناں پہ وتی کستریں براتاں، وتی کستریں سنگتاں، وتی کستریں گہاراں موٹیویٹ کنگ واسطہ، آہاں پنت و نصیحت کنگ واسطہ، آہاں سر و سوج کنگ واسطہ۔ ہرچ ہما برات و سنگت کہ سرپدی لوٹیت، سر و سوج کنگ لوٹیت، آہاں اے ویڈیو دوست بانت، گوش داریت، اے ویڈیو ہماہانی واسطہ آں۔ امید کناں کہ شمارا مرچی اے ویڈیو ہم دوست بیت و شما ہر وقت پیسرگیں پیما منا حوصلہ افزائی دے، دلبڈی دے و ما ہمے پیما، ہمے دابا وشیں وشیں پنت و نصیحتیں قصہ، وشیں وشیں گپ و ہبر شما دیما آورت کت کناں و شمارا انٹرٹین کت کناں۔ منی برات و سنگتاں، ما شما یک گپے اش کتا کہ جنگل ء وقتے کہ شیر گرگ جانت، گڑا بلاہیں بلاہیں ترم ہان تچگا دیر نہ کننت۔ جنگل ء شیر ء جنگل ء بادشاہ، جنگل ء راجا بزاں جنگل ء واجہ پرچا گوشنت؟ ہمے واسطہ کہ شیر ہرچی بلوٹیت، آئی ء حاصل کت کنت۔ ہمے واسطہ کہ شیر جنگ کنگ زانت، پچ گرگ زانت، شکست ورگ نہ زانتیں۔ اگاں ما شما بچاریں جنگل توکا شیرا چہ مستریں، بلاہیں مستریں، طاقتورتریں، جسما چہ مستریں، برزتریں دلوت ہم استیں۔ اے درستیں جنگل ء دلوت اگاں ہور بباں، یکجاہ بباں، پدا ہم شیر مقابلہ کت نہ کناں۔ ایوک و تنہا شیر درستانی دیما چو کوہگا مک بیت، آہانی مقابلہ کنت۔ پمیشکا شیر جنگل ء واجہ گوشگ بیت، جنگل ء راجا بزاں کہ جنگل ء بادشاہ گوشگ بیت۔ اگاں منی کستریں برات و سنگت وتا شیر ثابت کنگ لوٹاں، گڑا شمارا چو شیرانی پیما جنگ کنگ ء عادت وتی توکا پیدا کنگ لوٹیت۔ مصیبتانی گوما جنگ کنگ، پریشانیانی گوما جنگ کنگ، حالاتانی گوما جنگ کنگ۔ و ہما انسان، ہما برات، ہما سنگت اے دنیا ء سوبمند بیت، کامیاب بیت، دیما روت و پہ وتی واسطہ چیزے حاصل کت کنت کہ آ حالاتانی گوما، مشکلانی گوما، پریشانیانی گوما جنگ کنگ ء ہمت وتی توکا داریت۔ منی برات و سنگتاں، ہرچ انسانے کہ دنیا ء ہستیں، آئی توکا دو خصوصیت، دو شریں چیز ہستیں، پوزیٹیو سوچ، نیگیٹیو سوچ۔ لہتے مردم توکا پوزیٹیو سوچ گیش، لہتے مردم توکا نیگیٹیو سوچ گیش۔ وقتی کہ ما کسان ایں، کسانیں عمرا ایں تو مئے توکا پوزیٹیو چیز باز ایں، بلے ہنچو کہ ما مستر بیان بیں، یک عمریا کائیں، مئے توکا نیگیٹیوٹی، منفی چیز زیادہ گیش جاگہ کناں و ہما کسانی مئے آ نیگیٹیوٹی چیزانی توکا گار بیت۔ ما مدام وتا دومیگا کمپیئر کنیں کہ پلاں مردم پرچا سوبمندیں، پلاں مردم پرچا دیما شتا، پلاں مردم پرچا کامیابیں، بلے ما اے جہدا نہ کناں کہ اگاں پلاں مردم مرچی سکسس ایں، مرچی کامیابیں، مرچی نامداریں، یک نامے جوڑ کتا، آئی ء پشتا آئی ء محنت، آئی ء جنگ کنگ، آئی ء ہما چیز ء اچیو کنگ، حاصل کنگ ء جہد ہوریں گوں۔ اگاں ما بوپسیں، ما بنندیں، کاہلی بکنیں، سستی بکنیں، و ہچ وڑیں تکلیف وتا مدیں، ہچ وڑیں جہد مکنیں، کوشش مکنیں، وتا جند ء تکلیف مکنیں، گڑا ما شما ہچبر دیما شت نہ کنیں، کامیاب بیت نہ کنیں۔ ہرچ انسانے بہ بیت، دومیگا وتا کمپیئر مکن کہ آ پرچا چوشے۔ مثلاً اگہ یک، ما وتی فیلڈ ء زیراں فلمے، چوشکہ مئے سنگت باز جوانیں فلم جوڑ کناں، حنیف شریف صاحب بہ بی، فضل حیات بہ بی، راشد حسن بہ بی، زاہد مجید بہ بی، شریف بیوس بہ بی، دو جوانیں فلم جوڑ کناں۔ من ہچبر اے مگوشاں کہ اے فلم جوڑ کنگایاں، ایشانی من پرچا اے چوشاں، پرچا چو کامیاب ایں، بلکہ ما ہمے جہد بکناں کہ اگاں اے محنت کنگایاں، اگاں ایشاں انچو جہد کتگ، وتی وہد داتگ، وتی ٹائم داتگ، وتی کوشش داتگ، ہمت داتگ، یک مقام، یک جاگے سر بیتگاں، من ہماہانی ڈولا کوشش بکناں، جہد بکناں تاکہ من ہما مقام ء ہما جاگہ سر بباں، من زہر مہ وراں۔ کسی واسطہ وتی دل توکا ہرابی پیداک مکنیت، دلچلی پیداک مکنیت، بلے کس ء اے اجازت ہم مدے کہ یکے شمے واسطہ ہرابی پیداک بکنت۔ ہر وقتا کوشش کن کامیابی نیمگا روگے۔ ہر وقت جہد بکن، سوبمندی نیمگا روگے، علم نیمگا روگے، رژنائی نیمگا روگے۔ وقتی کہ تو علم حاصل کنے، وانگ و زانگ نیمگا رئے، تئی توکا سمجھ کئیت، سرپدی کئیت، تو ٹیکنالوجی نیمگا روئے، یقیناً تو وتی زندگی ء یک شریں راہے پیش داشت کنے۔ اگاں نہ، تو مدام کمپیئر بکنے، و ما عادت کتا چونیا کہ ما مدام دگرانی واسطہ زندگ بیں۔ ما چارتا مئے کش و کرا مئے سنگت ہستاں، ما مدام دگرانی واسطہ زندگیں کہ دگر مرا چی گوشاں، دگر منی بارے چی سوچی، اگر من چوشیں گد گورا کناں منا اے مردم چی گوشاں، اگر من چوش ملاں منا اے مردم چی گوشاں، من اگاں اے کارا کناں منا اے مردم چی گوشاں، ما اے عملا بکناں منا مردم چی گوشاں۔ ما مدام مردمانی بارے سوچیں، مردمانی بارے فکر کنیں کہ مردم منا چوش گوشاں، بلے ما ہچبر وتی واسطہ فکر نہ کنیں، وتی واسطہ نہ سوچیں۔ ما بایدیں وتی جند واسطہ بسوچیں، وتی جند بارا فکر بکنیں کہ مارا چی کنگی گیں و ما کجام کارا بکنیں، کجام جہدا بکنیں کہ مارا ہما چیز برسیت کہ دومی مردماں ہستیں۔ بلے ما عادت کتا، ما کاہلی و سستی عادت کتا، ما گوشیں مئے دستا ہنچیں ٹیلیفونے بہ بی کہ سمارٹ فونے بہ بی، منی جند سمارٹ یا سمارٹ نہ، بلے منا سمارٹ، یک آئی فون، یک شر قیمتی چیزے گون بہ بی۔ من کارے نہ کناں، دندائے کناں، چیزے کناں، بلے من گوشاں منی پادانی چرا شریں موٹر سائیکلے، شریں گاڑی بی، پرچا کہ پلانی ہستیں، پرچا پلانی شریں لوگ ہا، پرچا پلانی شریں گاڑی ہستیں۔ پلانی اگہ یلو کہ پلانی ء چنچو قربانی داتگ، چنچو جہد کتگ، ہمے لوگ جوڑ کنگا، اے گاڑیانی حاصل کنگا، اے موٹر سائیکلانی حاصل کنگا، اے آئی فون و سمارٹ فونانی حاصل کنگا واسطہ اے چنچو تکلیف کشتگ۔ اگاں ما شما ہما تکلیفیاں کشگ ء عادت وتی توکا پیداک بکنیں تو یقین بکن کہ ما شما ہم وتی واسطہ جوانیں لوگ جوڑ کت کنیں۔ ما شما شریں گاڑیاں وتی پاد چیرا کت کنیں۔ ما شما سمارٹ فون، آئی فون ہم زرت کنیں، بشرطے کہ ما شما وت محنت بکنیں، کوشش بکنیں۔ اللہ تعالی مارا شمارا ہر چیز داں۔ اللہ تعالی مارا شمارا عقل داتگ، سوچ داتگ، فکر داتگ۔ انسان اشرف المخلوقات کتا ہمے واسطہ کہ انسان توکا دماغ نامیں چیزے ہستے، آ وتی دماغا کارمرز کنت، دیما روتے۔ منی برات و سنگتاں، امید کنیں کہ مرچی یک کسانیں موٹیویشنل ویڈیو شما سرپد بے و وتی زندا چو شیر پیما کنے۔ شیر ہر چیزی لوٹیت، آئیا حاصل کنت، آئیا پچ گیپتے۔ اگر شما وتی زندا چو شیر پیما بکنیت، حالاتانی گوما، مشکلانی گوما، پریشانیانی گوما جنگ کنگ بزانیت، گڑا کامیابی، سوبمندی شمے پاداں وت کئیت چکیت۔ سلامت بات ئے۔ دعانی توکا وتی برات، وتی سنگت، وتی چوک انور غلام ء یاد بکنے۔ اگر شمارا اے ویڈیو دوست بیت، گڑا وتی کستریں برات و سنگتانی گوما شیئر الما بکنیت۔ سلامت بات ئے۔ لو you all. Baloch زندگ بات۔